بلالی باشیوین بشر، قاباقدا چوخ بلاسی وار، جهان بلادی سربه‌سر، یالانچی بیر جلاسی وار. بو مادر دنی‌صفت مینین دوغور، مینین بوغور. داغیتدی دودمانلاری، نه شرم و نه حیاسی وار. سنیله آشنا دگیل بو روزگار فتنه‌گر، بزهلی اژدها کیمی نه صلح و نه صفاسی وار. نه قدر یاخشی دوست اولا، یامان گونونده تئز قاچار، رفیق اولار او شخص ایله جیبینده اسکناسی وار. تصور ائیله‌سن سنه، اوغول دا آشنا دگیل، ائوینده اهل بیتیوین وفاسی یوخ، جفاسی وار. ائشیتمیشم وئریردی جان قاباق زاماندا بیر نفر، اوغول چیخارتدی دیشلرین، نه چون کی بیر طلاسی وار. آمان او وقتیدن گلر اجل تری جبینیوه، آخیب تمام گیزلنر گؤزونده کی قراسی وار. ائله کی آخدی گؤزلریم، باخیب ائو اهلی قورخوشار. نه چون کی نسل آدمین جنازه‌دن هراسی وار. آند اولا بو مسجده. اؤلموشدو، جاوان گلین ایدی. بتر ده آغلاییردیلار، اؤزلرینی اؤلدوره‌یدیلر. بو مسجده آند اولسون، قبره قویماغا بیر نفر تاپیلمادی، هامی قورخایدی. اری ده قورخایدی، قایناتا دا قورخایدی، اوغلو دا قورخایدی، اوغلو کی بالاجا ایدی، قارداشلاری دا قورخایدی. نه چون کی نسل آدمین جنازه‌دن هراسی وار، آغاج سیناندا سسلنر صدای الفراقی‌دیر. او آیریلیق صداسی‌دیر، صداسی‌نین نواسی وار. ائویندن آیریلیب گئدیر بیر آیری ائوده قالماغا. او ائو بیر ائودیر قورخولو، نه فرش و نه اساسی وار. ییغیبدی مال دولتی، حقوق حقی وئرمه‌ییب. حلال اولا حسابی وار، حرام اولا جزاسی وار. ائله کی گئتدی توپراغا، دوزولدو داشلار اوستونه. قارانلیق ائوده قالدی تک، باشیندا ماجراسی وار. دئیر کنار ائدین منی، وئریم تمام ثروتی. بو خوفناک منزلین اورک سیخان هواسی وار.